يقول انا كل يوم اروح اشرب قهوة بمكان. ايه. قلت له حياتي ان شاء الله لو تشرب قهوة من القمر، انا البنات اللي يتابعوني سيف مجرب. ايه. مثل part 1 ينعاد وزيادة، يعني اي حركة مني مناك واصلتني قبل لا انت اصلا تعرف، فحط بالك حبيبي انا احذرك. زين، لان بعد هذه من مميزات ان انت مشهورة أنا وهو مو لأني مشهور. بس مشهورة. ها. لا، الناس يحبوا. يحبني. فما يحبوني مع مينونه. لا، يحبوني واضحة وصريحة. في part 1 تعرفين انت، قلت له part 1 اعتقد شفت. لا ينعاد part 1 حبيبي عزيز. لا لا، ده انا تغيرت. قلت له يا حبيبي انا اعطيك خبر، لان تحوشك لوثه التكميم، هذول اللي يسوون تكميم وياخذون مونجارو على اوزمبك، لما فجاة ينقصون بالنص تحوشهم ما ادري شنو، ونزل 5 كيلو. ما ادري ايش صار فيه. لا، غض النظر عن موضوع عزيز، انا عن نفسي شفت بعض الناس مع تغيير الوزن لا وايد استخفوا، بعض الناس مو كلهم. استخفوا. استخفوا، إيه. لا شوف، هو مو بس الوزن نزل، لا حتى هذا المخ طق عندهم. ايه. صح؟ سوى شوية اعداداته يبي له تضبيط. اول شيء عشان الناس اللي الظاهر يدد يتابعوني، انا وريلي احنا اذا ما نتداحر يوميا هذه مشاعر الحب مالتنا تموت بسرعة. ليش؟ احنا لازم نتداحر. لان احنا حبنا كله مداحر. هذا يعني شيء جديد. يعني لا، عشان انا إيه، يعني الناس ما يعرفون شخصياتنا. انا اذا ما داحرت عزيز إذا هي ما هي لازم تشوف لها احد تداحره. طبعا لا، انا ولدي من تداحرنا شو تسوي؟ لا. ابوي ما يقدر الا على امي. لا، الحين انا اقول لك مثلا امس انا طول الطريق ساكته. يداحرني، قلت له انت مريض؟ اذا انا ما داحرتك انت ليش تاذيني؟ يقول لي دانا ليش ساكته؟ انا مو متعود. قلت له تعبت، روحي نضت وانا ادور لك افكار اداحرك فيهم، اليوم انا اقعد ساكته. لا لا دانا، ويقوم يدوس بالسيارة. قلت له انت مجنون. هاليوم طبقوا القانون؟ امس، اليوم طبقوا القانون. إيه، فاللي زين. بفهمك اياه، لما اسكت وما اداحره يقول انت ايش فيك متغيرة؟ مسكين انا يمكن يننت اتعود لازم في activity. يلا الحمد لله، الحمد لله. اي، وهذه ملح الحياة. اي، بس مثلا اليوم شنو قلت له؟ قلت له ما ودك بهوشه مدتها شهر؟ لا، شهر وايد. ماكو شيء نتهاوش عليه، زهقت ادور سالفة، كل شيء okay وحاضر، مليت، ابي موضوع جديد اكشن، ابي ادور موضوع اتهاوش فيه. قلت له يعني ايش رايك ندور سالفة قديمة نتهاوش عليها شهر؟ انا اسافر وانت تسافر، بعدين ندز message حق بعض وشي. كنتي مينونه.